چوتھا لنگڑا آ، سندھڑی ہے۔ جی۔ ویڈیو کرانے آں پیا تساں کی، اسپیشلی اساں آئے وی اسے وجہ تو اساں۔ اے پیٹی جیڑی ہے، ماشاءاللہ۔ اے تکو جی، اے بالکل۔ جی، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سب تو پہلے دیکھنے آلیاں ساریاں دوستاں بھیناں بھراواں کی السلام علیکم۔ امید کرساں جی دیکھنے آلے سارے دوست بھیناں بھرا ٹھیک ٹھاک ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ اج میں موجود ہاں اپنے چھترو محلہ پنڈ، اتھے باغ ہی جناب چوہدری تاج صاحب نے۔ تے اساں تساں کی پہلے وی دو ترے واری ویڈیو بنائی تے دسی چکے ہاں باغ نے حوالے نال۔ تے اساں تساں کی دسیا سی کہ جدوں اتھے امب تیار ہوسی ہے تے اساں وزٹ کرساں باغ نا۔ تے اج جناب چوہدری تاج صاحب اساں نال رابطہ کیتا کہ امب بالکل تیار ہے۔ تے اساں جناب امب نا ویو کرانے واسطے اتھے باغ وچ موجود ہاں۔ باقی جناب چوہدری تاج صاحب نال ملاقات کرساں اور اس تو بعد جناب باغ نے حوالے نال ساری اپڈیٹ تساں کی دیساں، ویو کراساں اور باقی جناب جیڑا امب تیار ہے، امب نے حوالے نال وی تساں کی ویو کراساں۔ جی تے چوہدری تاج صاحب نی فرمائش پر اج ایک دفعہ پھر میں اتھے موجود ہاں باغ اچ۔ اے ہن باغ اچ انٹر ہوساں جی۔ فائنلی اے تک ہن میں باغ اچ انٹر ہوئی آیا۔ مزید اگے صورت حال تکنے آں۔ پچھلے دناں تساں کی جدوں اساں لاسٹ ٹائم اتھے آئے ساں تے تساں کی دسیا سی کہ ہن اگلیاں دناں وچ امب تیار ہوسن۔ تے اج ساڑی جیڑی ویڈیو ہے اسپیشلی او امب نا ویو کرانے واسطے تساں کی آئے آں۔ اے باقی جیڑیاں مرچاں اتھے لگیاں سے، اے اساں ویو کرایا سی، حالیں وی مرچاں لگیاں وا۔ اور باقی اے امب نے بوٹے تساں نظر اچھنے پے، تے امب تقریباً لائی گھندے نے۔ تے باقی ہن اساں اسپیشلی امب نا ویو کرانے واسطے، تساں کی ویو کرانے واسطے اساں اتھے اسپیشلی باغ وچ موجود ہاں چوہدری تاج صاحب نے۔ باقی مزید اگے جلنے آں، انہاں نال ملاقات وی کرنے آں، اور مزید جیڑی صورت حال ہے، او وی تساں کی دسنے آں۔ جی تے اساں موجود ہاں چوہدری تاج صاحب نے اتھے باغ اچ، تے اساں انہاں نال ملاقات کرنے آں پہلے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے انکل، ٹھیک ہو نا؟ اللہ کا شکر ہے۔ صحت ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک۔ تے اے دسو کہ کیا کچھ تیار ہے اس لے؟ امب تیار ہے۔ جی۔ اے تہاڈے سامنے آئی گئے سی۔ جی جی بالکل، اے دا اساں تساں دسنے آں جی، اے امب تیار ہے۔ اچھا، پیٹیاں چ وی ہے۔ تے وقتی اس تو علاوہ کوئی ہور کوئی چیز، کوئی باغ جیڑی کوئی تیار ہووے؟ بھنڈی شنڈی کوئی ہے۔ جی۔ تے مرچ ہے، ہور کچھ نہیں۔ ٹھیک، بھنڈی، مرچ تے امب ہی ہے۔ ہاں۔ دوانا بھی ہے تھوڑا بہت۔ تھوڑا بہت۔ اچھا، دوانا بھی ہے۔ صحیح۔ تے اج اسپیشلی جناب تساں اساں جیڑی ویڈیو دسنے تے آئے ساں، او امب نی سی۔ ڈبل شاپر کری تے۔ اچھا اچھا، ماشاءاللہ۔ اے جناب فریش امب تیار ہویا وا۔ 6 کلو کرو نا۔ اے تساں کی دسنے آں جی، قریب تو ماشاءاللہ فریش دیسی امب جیڑا ہے تیار تساں کی نظر اچھنا ہوسی ہے جی۔ اساں ویو کرانے آں پیا تساں کی، اسپیشلی اساں آئے وی اسے وجہ تو اساں تساں کی امب نا ویو کراساں۔ پچھلے دناں تساں دسیا سی، امب تیار کونی سی، تے ہن بالکل تیار ہے تک۔ اور کچھ پیٹیاں وی بنائیاں نے جی۔ جی۔ اچھا۔ ٹھیک۔ کھولی، اوپرلا، او ترائے نے کھولی کرو۔ جی، میں کھولنا، ٹھیک۔ اے کیڑا والا؟ کیڑا امب ہے؟ سندھڑی ہے۔ سندھڑی امب ہے جی۔ ماشاءاللہ۔ اے تکو جی، اے بالکل تیار۔ تو جو دے چھوڑ۔ یہ پیٹی دے چھوڑ۔ او جی، ڈبل شاپر کر دے۔ آخر ایک کرے واسطے آنا۔ ماشاءاللہ۔ اچھا، اے جڑا آ، اے باہروں اسے طرح ہی رہنا، اے پیلا نہیں ہونا؟ نہ، نہ، اے اندروں تیار ہوئی گیا۔ جی۔ چمڑا اس نا لنگڑے نا چمڑا اس طریقے نا ہونا۔ اچھا، اے لنگڑا امب ہے؟ لنگڑا امب ہے۔ ٹھیک۔ اے وچوں تیار ہوئی جانا تے باہروں اس طرح پتہ لگنا وا کچیرا آ۔ ہاں بھائی، اچھا، نیلا۔ ٹھیک، ٹھیک ہے۔ باقی اے کھکھڑیاں وی ہن۔ ٹھیک ہے۔ اور خربوزہ بھی آیا پیا۔ جی ہاں، خربوزہ بھی آیا تے دسویں دوانے بھی آئے۔ اے پیٹی جیڑی ہے، جی، جی، اے اوہ پیلا نے نا۔ یہ مکس ہے۔ جی۔ تھوڑا تھوڑا بچیا سی نا۔ صحیح۔ تے مکس کرنا بائی۔ صحیح۔ تے اے اس نے چ اضافہ کرو کہ تساں اتھے کیڑے کیڑا امب لیا وا باغ اچ، کیڑے کیڑے نسل ہے؟ ماڑے کول چوسا آیا، پر چوسا جنوں لگا کوئی نہیں۔ اچھا۔ چوسا، لنگڑا آیا، سندھڑی ہے۔ جی۔ ازیمو والا۔ ٹھیک۔ تے چوسا جیڑا ہے، او اس وار نہیں ہویا؟ نہیں ہویا۔ ہویا ہی نہیں یا بعض اوقات ہونا، او جھکھڑاں نال؟ جھکھڑاں نال اگے پچھے ہوئی گیا، بوٹ سارا لگا۔ ٹھیک، ٹھیک۔ آ، اکثر اے بڑا مسئلہ ہوئی جانا۔ صحیح۔ تے باقی سارا ایہی لتھا؟ اے جیڑا انہاں 14 پیٹیاں لتھیاں۔ اچھا، 14 پیٹیاں۔ اے کچھ بیچی چکے ہو؟ جی؟ میں کچھ بیچی چھوڑیا نے، سیل کری چھوڑیا نے۔ ہاں، ہاں۔ ٹھیک۔ اے کھولی چھوڑیا، اے گندا کڈھیا نا پچھوں۔ جی، جی، آؤ میں تکیا نا کہ۔ اے ساریاں کئی پیٹیاں ہی ہن؟ او لنگڑا آ۔ جی۔ او سندھڑی ہے۔ ٹھیک، اے لنگڑے نیاں پیٹیاں ہن۔ اے بنائی جوڑیاں نے جنہاں تساں اگے اساں بھیجی دتی ہن۔ جی، جی، تساں ہن ویو کریا جی، اساں اے ساریاں پیٹیاں لنگڑے امبے نیاں ہن، جس نال او اساں کی، تساں کی اے تک اس پیٹی چ ویو کرایا۔ اور باقی اے جڑیاں پیٹیاں ہن، اے سندھڑی، اے تساں کی ویو کرائی چکے آں ہن۔ اے جڑیاں پیٹیاں انہاں کولے سندھڑی امبے نیاں ہن۔ اور ماشاءاللہ اساں سپیشل اج تساں کی امب نا ویو کرانے واسطے آئے ساں۔ پچھلے دناں چ اساں لاسٹ ٹائم جدوں ولاگ بنایا سی، اس نے اساں دسیا سی کہ جدوں امب تیار ہوسی تے اساں انشاءاللہ تساں کی ویو کراساں۔ تے اج سپیشل فرمائش جناب چوہدری تاج صاحب، اساں اتھے موجود ہاں اور تساں کی امب نے حوالے نال ویو کرایا ہے سارا۔ امید کرساں تساں کی پسند آیا ہوسی۔ اور باقی اتھے بھنڈی تیار نے سبزی وچ، اور اے امب اس ٹائم تیار ہے، اور باقی مرچ بھی ملی جاسی تساں۔ اور اے تک بھی امب ہے، اے بھی تیار ہے بالکل، لنگڑا امب۔ باقی اے دا انہاں کول پیاز وی ہے آ۔ اے اساں جدوں لاسٹ ٹائم ویڈیو بنائی سی، جی جی، اے جدوں اساں لاسٹ ٹائم ویڈیو بنائی سی، اس لے تساں کی اساں ویو کرایا سی پیاز نا، تے اج پھر تساں کی نال ہی اساں اے ویو کرانے آں۔ اور باقی دسنے آں کہ اے دا ماشاءاللہ بڑا سوہنا پیارا پیاز جناب گھر نا انہاں کول ہے نے۔ جس کسے چاہی نا تساں انہاں رابطہ کری سکنے ہو جی۔ اور باقی نال ہی تساں کی پہلے اساں تھوم دسی وی چکے ہاں، ایک باری پھر تساں کی ویو کرانے آں، اے دا تھوم وی ہے آ۔ تے اساں جناب سپیشل چوہدری تاج صاحب نی فرمائش پر اساں اتھے باغ ایک باری پھر موجود ہاں اور تساں کی جناب امب نے حوالے نال ویڈیو بنائی تے دسی۔ اور باقی اے تک تھوم پیاز وی انہاں کول ہے آ، اے وی اساں آیا کہ ایک دفعہ پھر تساں کی ویو کرائی چھوڑنے آں جی کہ حالے انہاں کول موجود ہے، تھوم وی ہے آ اور باقی اے پیاز وی ہے آ۔ تساں جس کسے چاہی نا تساں انہاں نال رابطہ کری سکنے ہو۔ اور پیاز کچھ او اگے وی ہے آ۔ اور اے خشک ہونے واسطے رکھیا انہیں، تے اے ہن تیار ہوئی گیا تقریباً۔ باقی ہن تساں کی اے ویو کرانے آں جی، جتھے بھنڈی لگی ہوئی۔ اے جڑے تساں کی پودے نظر اچھنے پے امرود نے، انہاں توں اگے اوپر اے جڑا حصہ آ، اس نے وچ انہاں ساری اتھا بھنڈی لائی ہوئی۔ تے اے اساں چلو تساں کی ویو کرائی چھوڑنے آں۔ اے باقی پانیاں نا بندوبست اس جگہ کیتا جانے۔ اور اتھے نال ہی ہے، اگے تساں کی اساں جگہ دسنے آں جی۔ اے جڑا ایریا تساں سارا نظر اچھنا، اے سارے ایریے وچ بھنڈی لگی ہوئی۔ اور تساں کی اتھوں بھنڈی وی ملی جاسی جی، تازہ باغ نی۔ اور باقی اے نیچے جڑا ایریا سی، اس نے وچ کھکڑیاں دوانے لائے ہوئے نے۔ امید کرساں جی اج نی ساڑی اے ویڈیو، ساڑا ولاگ تساں پسند آیا ہوسی۔ اساں چوہدری تاج صاحب کول اتھے موجود ساں پنڈے پر باغ اچ، اساں فون کیتا اس نے کہ امب تیار ہے اور امب نے حوالے نال تساں کی ویو کرایا۔ تے انشاءاللہ تساں نال ایک نئی ویڈیو، نئے ولاگ نال ملاقات ہوسی۔ اپنے میزبان نعمان شوکت کی دیو اجازت۔ ملساں ایک نئی ویڈیو نال، ایک نئے ولاگ نال۔ اللہ حافظ۔